وطن دی دلو تاسو خیرت کولی شئ تاسو نم کولی شئ زتا سو تشابا سیدر کوما زتا سو تخیراتی تحصیل پیش کوما زستا سو دپارا دا اللہ نا دا دنیا او دا آخرت دا کامیابی او دا بہترین اجر او دا بدلی سوال کوما دی جانا محترم خبر دلتا مشرانو ریر اکرائی ز تعمیر خبر تایید کوما زیاد خبر نا کوما خدا پزان بانے فرض کرما جدے چار صدی صحابیانو تا شابا سیور کم دے چار صدی صحابیانو دے چار صدی شملہ دا دے چار صدی پتکے دے کزما آگا صحابیان چی بچولے دے روزانے پر بنیاد کی اصول پر پیسی گٹی آگی دے نرتوب و دے خیرت مظاہرے نہ کری او دے دی مجلومانو کریکا او چگے دے اپن صحابت پزرے امیر تے نور آرسولی ممنند دینہ نو خبر نظر آگی دا خیراتی تحصیل پیش کو شابا سیور دور کن او امید لرم چی آگی بام تک کسی دی مظلومانو سر تر حقیم پول ملاری در سو پورے دا قاتل پلاس کی چی منگا کڑائی نہیں گئی در سو پورے مجھ دا جیل دا دروازی شاہ تا قاتل نہیں گئی در سو پورے مجھ دا پانسر تا تختم آن دا قاتل نہیں گئی لابی پورا دنیا جائزہ تنکی بچیے دو ہفتے اوشولے قاتل معلوم دے دا قاتل زے معلوم دے قاتل چی گرفتار نشار دا دی زیموار آئی جی پی نے انسپیکٹر جنرل آف پولیس خیبر پختونخوا دا دی زیموار چیف سیکرٹری دے دا دی زیموار وزیر اعلی خیبر پختونخوا دے او زمان کوئل کہ چلتا قاتل مو گرفتار نکا نو زمونگ لاس پائی دا عوامو لاس پائی او دا ان کی پکر ایوان بھائی دا چیف سیکرٹری کے ایوان بھائی او دا وزیر اعلی کے ایوان بھائی تو ظلم راج نور نشو برداشت کرے دا بدماشے راج نور نشو برداشت کرے دا ظلم زنزیرو نا مشلو انشاءاللہ دا بدماشے دا اتکلے میں ماتو انشاءاللہ آزاد دیو من غلامان دیو من بچا خرس دیو من بدا خبر آزادے سودا چا سر نکو انشاءاللہ روم زر جی آئی جی دورا شویرا زمان بچے ماؤوے چی جی آئی جی مونگ نمانو زیم نمانو جی آئی جی خواہز ایک خلق جوڑی جی تفتیش کے مشکلات دی جی آئی جی کے جائن انویسٹیگیشن تی خواہتا جوڑی گی جی کل در قاتل پتر نہ لگی دلتا خو نہ صرف قاتل معلوم دے در قاتل زیم معلوم دے دلتا دے جے آئی جی پنوں تمہاں در خوال نشے دا بیلین تیکٹکس دی دا تاخیری حقانی دی دا تاخیری حربی دی جے آئی جی من مسترد کو جے آئی جی نمانو قاتل معلوم دے زی معلوم دے گریوان کی لاس سوا جوا او دی چوک دے دی عوام تحاضر کا دا دینا بغیر بیس پاندی مونگے انشاءاللہ نشو رازی کے دے